منی نوں وابا مگند، من تئی دستا لگوشتگاں، نوں تو پہ وت برو دگرے پٹ۔ من گوشاں ابا، سمی و ہمے وڑا گونیں گوں۔ تو دیدگ نورے وش دروشم لالی، تئی رنگ حیاتا نو کنت موالی۔ تو دیدگ تو ٹھیلگ، تو دیدگ تو ناگل، تو دیدگ تو دلبر، تو دیدگ تو۔ واحد، عنایتی بان سرا تئی چکے گپا گوش دارگا۔ مگو عبدالواحد حال دے، من ڈوکی جت تاچینتی۔ کجا عنایت؟ ہمے باکرا چوک۔ ہاں، بس شریں تو برو۔ اے و پولیس والا کرا ما گراں اتاں، اے پولیس والا برتاں۔ اے 5 گھنٹہ ءِ توکا اے پولیس والا چتو یلہ کتاں؟ شریں ما شاں وا یا رہے رواں گوں۔ ظاہرا عبدالواحد ادا نہ انت، منی ہیال ءَ سمی تہنا انت۔ ہاں، تو چے کنے ادا؟ سمی، منا تئی واسطہ چیزاں گوناں۔ او سمی، منا بے تئیگا نبی۔ او سمی، منی ساہ گوں تو بستا۔ منی نوں وابا مگند، من تئی دستا لگوشتگاں، نوں تو پہ وت برو دگرے پٹ۔ تروا وفات کتا۔ اگاں ترو زندگ بوتی منی، آئی منا مپتا زرتگا۔ او تئی پت عبدالواحد بے زر سور نبی۔ من پہ کجا چہ زر سور بیاری انچو؟ تو اے مالاریاں مزور، من روی بارڈرا۔ من تیل ءِ کاربار کئیں، زمبادے زوریں، ترا رانی بنائینی، من راجا بیں راجا۔ تو یلہ دے وتی راجا و رانی ءَ، اچو ڈائیلاگ مجاں۔ انوں منی پت کئیت تئی پوستا رجی۔ من رویں، بلے اشاں زور، مالاریاں مدے گوں۔ مالاری کجے ظاہر نہ؟ مالاری ءَ چے کنے؟ مالاری شتا لیڈیز مارکیٹ ءَ تیل شمپو آرگا۔ شری سامان ءَ بزور۔ اے سامان ءَ ما چے کہ تئی گورکا؟ گورک تو دانا رپتا اتکگے۔ وتی گورک ءَ بزور برو۔ منی پت پتر چوپی۔ آٹے بہ تئی پتر نہ مال استا نہ زر استا، ہچ گوشی منا نہیں۔ عنایت من ایشا مپتا مالاری قسمت کو، من تئی نصیب آیا تا من ایشا چست کو مالاری دا۔ نہ تئی پت عبدالواحد زر واسطہ وہ تہا کپی۔ زر واسطہ تہا نہ کپی، شما ہچ نہ دا، 6 ماہ مار رولے۔ منی حق تئی پتا زرتگاں، عبدالواحدا زرتگاں۔ نہ زرتگاں منی پتا، تئی حق تر وتا بگراتا۔ عبدالواحدا منی حق زرتگاں۔ شمارا مال نہیں سوری چک تو گرک زرتگ کے بے گرک بزو منی۔ سمی من بے تئیگا نبی، و تو باز حراب کنگا۔ ما نہ بوتگ بے تئیگا بلے شما چک من مالاری نصیب کو من مالاری دیا شما۔ شر نہیں مالاری گڑا ما حالا بگر۔ گرک بر گمتیا۔ ہاں، بورے۔ شہ مالاری حال ما چیا دا؟ اے پتو چک گنڈا ہاں۔ اے برو لیڈیز مارکیٹ ءَ مالاری ءَ بچوپاں پتو چک ژندے بکنا۔ اے شتگے شیطان شدتاں پساتاں۔ ایشاں مئے سورے دا بند نہ کنائیں، ڈگے بند کنائیں تا مئے سورے بند کنائیں۔ اے ہمے مرداں، ایشاں ما لٹانے کپواں۔ اے بے کس شر نہ باں۔ شما ما چون بکنیں ایشاں؟ کجام وڑے شے مصیبہ باں؟ مزور گورکا، ندئی ترا گورک۔ بلے ترا مالاری داں۔ شنگرک گورک، لیس کاری ترا داں۔ اڑے ما سمی سمجھتا کہ ترا منا انچو ترا دوست، ترا منا انچو دوست۔ بلے تئی دل عالم معلوم ما۔ ترا ہچ منا دوست نبی۔ من وہ وتارا کش۔ من روی ابا حال دئی۔ من گوشی ابا، سمی و ہمے وڑا گونیں گو۔ عبدالواحد ءَ ما مالاری شر کئیں گڑا۔ سلام علیکم۔ کریم تو ئے؟ بیا من تئی کار کپتا۔ جی ہو، بیا من تئی انتظار آں۔ ہو۔ اچھا۔ گوشگا ایں بیا منا تئی کار کپتا۔ بیا، بیا، منا تئی انتظار ایں۔ اے باقرا و عنایتا، اشاں منی و زندگی بدحال کتا، اشاں منا۔ بغیر تئی سرپد کنگا، اے ہچ وڑا سرپد نہ باں۔ اے قرضی شاہ و موٹو دارگ نہ باں۔ بس تو منا حال داتا، نو ہچ پریشان مبو۔ اے تئی نزیکا بھی نیایاں۔ ہاؤ، اشاں سرے پر کن، اشاں منی جینا حرام کتا۔ بس تو نو چھٹتگے۔ تو نو دستا سرے چیرا کا بوت، ترا گنداں اے نا، اے بالکل وتی رایا تاب کناں، چماں بند کناں گوزاں، بلی توری کانٹیا کپاں۔ او، بس تو منا حال داتا، دستا سرے چیرا کا بوت۔ من چو، من ترا ایوکا یلہ ندیں۔ من کائیں گوں، من زانی تو ناشری کنے، مارا چترانی آماچ کنے۔ برے، برے، برے من تو رنگ۔ ترا من چونے کہ ایوکا بیلی تو گنوکی بکنے۔ بازار مل زانا شما ہے؟ شما واحد سک عذاب کتا و تکلیف کتا؟ تو بس کن، واحد بٹوار، واحد منی چک ء دشتار یک مالاری ء چست کتگ و داتا۔ واحد وتی مستر وتی، توری وتی چک ء مالاری ء دا شر، اگاں چاباری ء دا شر، شمارا چی تکلیف؟ نہ تو واحد وتی مرضی والا، من وتی دشتارا ہر حال حاصل کئیں۔ تئی دشتار سور بوتا، آئی ء وابانو درا، گڑا شر نبی۔ کریم درا منی دیما، ما اچو کنی مالاریا ژن ژن کنی یلہ دیں۔ کو وارتا تو، واحد لوگ روگا چہ پیسر، ترا منی گوما مقابلہ کنگی۔ ابا نچیا داشتا وتی دو سی دستا استعمال کن۔ بیا کس دیمانا۔ من چو، ترا ہچ کار نہیں، تو صرف خدا بنند، منی دوسیری دست وت ایشی بس۔ کریم ترا گوشگانا، منی گپ تچے نا؟ شما سک دارگ نہ بے پت و چک۔ کاہے بیچارگ واحد شما بزگ کتا۔ بیا نا؟ شما دوئے ما اکیلا۔ ہمت استے بیائے متچے نا۔